اڄ ہے عید دی ݙینہوار، میں مدینے ہوواں ہا۔ اڄ ہے عید دی ݙینہوار، میں مدینے ہوواں ہا۔ اڄ ہے عید دی ݙینہوار، میں مدینے ہوواں ہا۔ ہووے سامݨے ہا یار، میں مدینے ہوواں ہا۔ ہر کوئی خوش تھی عید مناوے، ہر کوئی سوہݨے کپڑے پاوے، ہک میں روواں زارو زار، میں مدینے ہوواں ہا۔ ہک میں روواں زارو زار، میں مدینے ہوواں ہا۔ اڄ ہے عید دی ݙینہوار، میں مدینے ہوواں ہا۔ سینگیاں سئیاں عید مناون، سرخیاں مینجھاں کجلے پاون، میکوں بھل ڳیا ہار سنگار، میں مدینے ہوواں ہا۔ اڄ ہے عید دی ݙینہوار، میں مدینے ہوواں ہا۔ عید دی ݙینہوار آوے، نکھڑے نکھڑیاں کوں مل پوندن، سڄݨ سڄݨاں کوں مل راہندن، نوکریاں والے چھٹی تے گھر آندن تے سڄݨاں کوں ملدن۔ بعض اوقات جیڑھے مقدر والے قیدی ہوندن، انہاں دی قیداں معاف تھی ویندن، رہائیاں مل ویندن، گھر آندن تے سڄݨاں کوں ملدن۔ جنہاں دے سڄݨ کوئی نہیں، او کیا آہدن؟ نکھڑے سڄݨاں کوں ڳل لاون، ہتھ وچ ہتھ پا کھلدے جاون، میں آں سڄݨاں توں بیزار، میں مدینے ہوواں ہا۔ میں آں سڄݨاں توں بیزار، میں مدینے ہوواں ہا۔ اڄ ہے عید دی ݙینہوار، میں مدینے ہوواں ہا۔ سئیاں گھر گھر عید پڄاون، آکھ مبارک باد سݨاون، میݙے ونڄن نیر ہزار، میں مدینے ہوواں ہا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ میݙے ونڄن نیر ہزار، میں مدینے ہوواں ہا۔ اڄ ہے عید دی ݙینہوار، میں مدینے ہوواں ہا۔ کوئی لندن وچ عیش مناوے، کوئی دہلی، کوئی مری جاوے، میݙی ہکو ہے پکار، میں مدینے ہوواں ہا۔ سبحان اللہ۔ میݙی ہکو ہے پکار، میں مدینے ہوواں ہا۔ اڄ ہے عید دی ݙینہوار، میں مدینے ہوواں ہا۔ سبحان اللہ، واہ جی۔ ہک شعر پیر دا لفظ ہے تے پیر دے حوالے نال اڄ دے شاعر حضرات ݙوہڑے پئے بݨیندن، بند پئے لکھیندن۔ ہک شاعر نے بند بݨائے، پیر سئیں ٻانہاں تے جھانجھراں چھݨکن۔ ٻئے شاعر نے بند بݨائے، پیر سئیں ٻانہاں تے ونگاں کھڑکن۔ میکوں وی ریس ہئی، میں وی بند بݨائے، پر میں بند ای نہیں بݨایا جو پیر دے ٻانہاں تے جھانجھراں دے چھݨکار ہوون یا پیر دے ٻانہاں تے ونگاں دے کھڑکار ہوون۔ کائنا کائنا، میں لکھے ہووے پاکستان اچ پینگھ اچی، ہووے پاکستان اچ پینگھ اچی، ٻدھی ہووے اسمان دے سینے وچ۔ توں مغرب تئیں، سوہݨے ستھرے صاف قرینے وچ۔ سبحان اللہ۔ پڑھ بسم اللہ ٻاواں پیر اتے، رمضان دے پاک مہینے وچ۔ جھوٹا جبرائیل خلیل ݙیوے، تتے لہہ ونڄ پواں مدینے وچ۔ سبحان اللہ، واہ جی واہ، ماشاء اللہ۔ بھلا پڑھو تے بندے۔ مدینے پڄݨ مقصد ہے پیر دے حوالے نال۔ پیر ٻدھی ہووے ٹالھی دے نال، جھوٹا او توڑی۔ پیر ٻدھی ہووے پپل دے نال، جھوٹا کجھ چوکھا۔ دل آہدے پیر ٻدھی ہووے آسمان دے سینے، جو پڄݨے مدینے۔ تے جھوٹے ݙیوݨ والا وی کوئی طاقتور ہووے، جیڑھا پاکستان وچ جھوٹا ہلاوے تے مدینے پڄاوے۔ بھلا ݙوروں بندہ جیڑھا ساری کائنات کولوں زیادہ طاقتور ہا، بھلا میں ہوندا ناں چاتے۔ ہووے پاکستان چ پینگھ اچی۔ ہووے پاکستان چ پینگھ اچی، ٻدھی ہووے آسمان دے سینے وچ۔ جھوٹے آون مشرق توں مغرب تئیں، سوہݨے ستھرے صاف قرینے وچ۔ پڑھ بسم اللہ ٻاواں پینگھ اتے، رمضان دے پاک مہینے وچ۔ جھوٹا